براہ مہربانی ہمارے اس چینل کو سبسکرائب کیجئے، ویڈیو کو لائک کیجئے اور زیادہ سے زیادہ شیئر کیجئے۔ الرحمن الرحیم، ڈیر محترم زمونگا د مختلف گندنو ملمانا او د تحریک چتون رحم وکڑی راغلی دی ازا کزمون زوانان دی کزمون خوان دی دی تولو تا دزرو دا تلا سلام کروم۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتو۔ ملگرو لک خاموشی اختیار کئی چی خبر آوشی، ہر سڑائی بس ندہ کینی کو خاموش تیشی چی سنگ رفوت دیو چی خاموش نا نا۔ دا سے جلسہ دا چی دا جلسہ پا بے انتہا مشکلاتو کے دا ریاست چی سم رحم زور ہو، آغا کا پولیس ہو، دا آغا کا جاسوس ہو، داغ کا فوج وہ چھ کم ہم لاروا کم ہم ڈگر وہ ہر شے ونیول چھ دا جلسہ بنا کی گی وہ بیا ہم دا جلسہ وشولا او دا جلسہ تا او دا جلسہ کے دا یاد داری زوانان نا دا پختنوں پر لے ہم را گلی دیا گا ہم پکینا چلی پزو آگا پختانو تے پا پینزہ کلو دال خرچے گی غٹ غٹ یہ بریتو نہ ہم پریخی وی گرزی آگا دا پشتنخواہ دا پیغ لنا وہ شرمی گی جزل تناسی گی پیو خبر دا تکاوما دا مشکلات بس ندی چانا تا پوچ شوائے وہ چھ مشکلات دا یو مقصد دا یو ملے دا پارا ولی رازی اغور تویلیو چھ زکا چھ ہر کم اصل بیادا دوا نوکی دا خپل کام وطن سرمینا دا خپل اولس سرمینا پا دیکھے مشکلات زکا رازی چھ ہر کم اصل بیادا دے دوا نشکا ولائے دیتا روح خلق پکار دی دیتا تکرہ خلق پکار دی دیتا لوگ خلق پکار دی دیتا فکر نرون کی خلق پکار دی ہر سوک تدغی مینہ دعوا پا دیورت باندے کلا امتیان راشی بیان دازاو لگی۔ ملگرو پرون چول اورد یواز گراؤنڈ نو بند یواز لارے نرے بند شوی بلکہ پرسے دا خلق با پارام ہم نکینی بلکہ دستاسو پا سٹیج باندے وہ گورائی نن زمان دیر درون مشر ملما عثمان کا اکڑ با داسر آتنا سوی و باجواز دے با زمان پا وین جوڑے بنگلے و محلات پا کرسے کے ناسوی دا دوی تل Yeah.